وين أني؟ أنت في مملكة الرحمة. مملكة الرحمة؟ وين صايرة هاي؟ أنت الليلة عريس. عريس؟ أجل. عريس لو عريس؟ عريس. ايوه، يعني شو اسوي هسه أنا؟ شو اسوي؟ أنت الليلة. نعم. سوف تذهب. نعم. إلى وزارة الخنازير والقردة. شو اسوي؟ سوف تفجر نفسك. فجر نفسي؟ كلب. شنو اللي جاي يصير؟ يا زلمه، يا زلمه، مولانا، مولانا، انا ما اسوي شيء والله. بس بس. شنو باراشوت؟ هذا حزام ناسف. ناسف ناسف؟ ناسف ناسف. ويعني شيء ينفجر اعطيك يعني واموت؟ اجل. وين؟ وين؟ هذا يومك. يومي؟ اجل. وين اروح؟ انت ستذهب الليله. الى اين؟ الى وزاره. نعم. وماذا افعل؟ تفجر نفسك. فجر نفسي؟ اجل. هناك؟ وين اروح؟ فوق. وين فوق؟ بالسطح؟ الى الكثير من الحوريات. كثير من الحوريات؟ خلاص خمي. زين اعرف اكو كثير من الحوريات مولاي، زين ليش ما تروحون انتم وانا عند الحكم؟ لا. بسيارة. هذا يومك. لا. زين منين يطق؟ منين يطق هو؟ سوف ينفجر عند ضغطك هذه الزر. هذا؟ اجل. سهلة. زين ماكو حوريات فوق هواية؟ اجل. حلو. زين ليش ما ادوس ونروح سوية؟ انت معلم واحنا منك نتعلم. ها.